اساں چلدے پئے سے ہݨ اتے دہی بھلے کھاندے سے۔ اے ماحول ݙیہدے پئے ہوسو، عامر بھائی ٻیٹھن اندر۔ اے عامر بھائی کنے پہنچ آئے سے، دہی بھلے کھاندے سے۔ ماشاءاللہ، اے ماحول ݙیہدے پئے ہوسو۔ تے باقی ساݙی ویڈیو نال جڑے رہسو۔ تے ہݨ اساں ایہو جہی تہاکوں جاہ تے گھن تے ڄلݨ والے سے جو تہاکوں ہک دفعہ مزہ آوسی، کیونکہ اوں جاہ تے ہر بندہ انجوائے کریندے تے ہر بندہ ہی ویندے۔ تے جیندے وچوں تہاکوں اے ݙسوں چا بھئی رش وی زیادہ ہوندے، پارک وی ہے، تہاکوں اے وی ݙسوں چا۔ تے تہاکوں ویڈیو نال جڑے رہسو تے ویڈیو بڑی مزیدار بݨݨ والی ہے۔ اے ہݨ اساں سفر تے چلدے پئے سے۔ تے ہݨ ماحول ݙیہدے پئے ہوسو، تہاکوں پتہ ہوسی بھئی اے کیڑھا روڈ ہے یا کیڑھی جاہ تے ویندے پئے۔ پہلے کیونکہ اساں پہلے ݙسا ݙیوں تاں ولا آکھسو بھئی ساکوں پتہ ہا جائی یا اے کیڑھی جاہ ہے یا کیا ہے سسٹم۔ اے تساں ݙیہدے پئے ہوسو ماحول، باقی ساݙی ویڈیو جڑے رہسو، تہاکوں پہلے آکھیے سے۔ تے اساں بالکل ہی نزدیک پہنچ ڳئے سے، جیڑھی شاید تہاکوں آکھیے سے بھئی جیڑھی جاہ تے ویندے پئے۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو، اے سامݨے ݙیہدے پئے ہوسو۔ انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئین، ݙیہدے پئے ہوسو سامݨے مسجد آ ڳیوں۔ تے ڄل تے ݙکھیسو بھئی اے کیڑھی مسجد ہے، تے تساں ہی ݙسیسو کمنٹ اچ بھئی اے کیڑھی مسجد پہنچ ڳیوں۔ اے سامݨے پارک چلدے پیوں پہلے۔ سامݨے ݙیکھو ٹکٹ گھندے پئے سے۔ پیسے گھن کے بھائی مسجد آلے کوں نہیں لینا۔ عامر بھائی آندے پئے، ٹکٹ گھندے پئے سے، سامݨے ݙیہدے پئے ہوسو ماحول۔ ٹکٹ گھن تے بعد تہاکوں پارک دی انٹری ہے، ٹکٹ گھن گھدے سے۔ اے ݙو پرچہ گھدن سے۔ ہݨ پارک دی انٹری کریندے پیوں، گیٹ ٹپدے پیوں، باقی او تہاکوں اندر ڄل تے ماحول ݙکھویندے پیوں پارک دا۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو، عامر بھائی سامݨے ودے ہن۔ تے کتنا خوبصورت ہن پھل۔ پارک دے اندر آ ڳیوں ہݨ اساں، باقی چلدے پیوں، تہاکوں جھیل والے پاسے ماحول ݙکھیندے پیوں۔ ہݨ چلدے پئے سے جھیل والے پاسے، تے جھیل دا تہاکوں ماحول ڄل تے ݙکھویندے پیوں۔ جھیل تہاکوں گھمویندے پیوں۔ تے جھیل تے آ ڳیوں، سامݨے ݙیہدے پئے ہوسو کتنا خوبصورت ہے ماحول۔ اے جھیل دا ماحول ݙیہدے پئے ہوسو۔ اے کشتی ودی ہے سامݨے ݙیہدے پئے ہوسو، ڄل تہاکوں نزدیک ݙکھویندے پیوں۔ بڑا ہی خوبصورت ماحول ہے، ݙیہدے پئے ہوسو۔ اڳوں کشتی ودی ہے تے تہاکوں پارک دا ماحول میں چیک کراواں چا، ݙیہدے پئے ہوسو۔ تے اے ڈونکی پمپ لڳے پئن پاݨی مارݨ واسطے پودے کوں۔ تے اے کشتیاں ݙیہدے پئے ہوسو۔ کشتیاں اے سامݨے ودین، جیڑھے فیملی آندی ہے یا جیویں ٹور کیتے لوک آندن۔ اے ولا کشتی چھوڑ ݙیندے نے وچ تے ولا لوک گھمدن، تفریح ماحول بݨیندن۔ تے باقی اے سامݨے والے ڈھابے تے چلدے پئے سے تے ہݨ بوتل گھندے سے، پچھدے بھئی کیا ریٹ ہے۔ ہالی فی الحال ودے سے پارک تے ہݨ چلسوں ولا مسجد، تہاکوں مسجد دا ڄل تے ماحول ݙکھویندوں تے پارک مسجد دے اندر ہے جیڑھی، او وی تہاکوں ݙکھیندوں ڄل تے۔ اے تفریح ماحول ہے، اے جھولے، اے سامݨے والا ماحول ݙیہدے پئے ہوسو۔ اے وی جھولا ہے ٻالیں واسطے، چھوٹے واسطے۔ کیونکہ ہݨ ݙوپہریں the time ہے، تقریباً ایں واسطے رش کجھ کم ہے، کیونکہ گرم ݙینہہ ہے۔ باقی جیویں شام تھیندی ہوسی ولا ماحول مزید بݨدا ہوسی اے پارک دا۔ ہݨ چلدے پئے سے مسجد۔ بالکل مسجد دے گیٹ دے سامݨے آ ڳیوں، اے انٹری کریندے پیوں گیٹ دی۔ اے ݙیہدے پئے ہوسو، عامر بھائی انٹری تھی ڳئے، پر ہݨ ماحول تہاکوں اندر تے ڄل تے ݙکھیندے پیوں۔ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت ماحول ہے۔ اے مسجد جتوئی کنوں تقریباً 10، 11 کلومیٹر دور ہے۔ تے 11 کلومیٹر دے سفر توں اساں جتوئی کنوں اساں مسجد اندر پہنچوں۔ باقی ڄل تے تہاکوں ماحول ݙکھیندے مسجد دا۔ اے ݙیہدے پئے ہوسو سامݨے ماحول، پودے، بڑی خوبصورتی ہے، کیونکہ پارک وی ہے تے مسجد وی ہے۔ اے ݙیہدے پئے ہوسو۔ ماشاءاللہ، اے ماحول ݙیہدے پئے ہوسو، چھوٹے چھوٹے ٻچے آئے ودن۔ ہر بندہ ہی مسجد کوں ݙیکھݨ آندے، بڑے ہی دور دور توں آندے نے اے مسجد ݙیکھݨ۔ تے ماحول ݙیہدے پئے ہوسو سارا۔ اے میزاں لڳیاں پئن، عوام ٻہندی ہے انہیں تے۔ اے مدرسہ ہے، اے جیڑھے ٻال پڑھدن۔ تے مین مسجد، اے مینار ݙیہدے پئے ہوسو مسجد دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ماحول ݙیہدے پئے ہوسو، کتنا خوبصورت ہے۔ جتوئی مسجد، جتوئی شہر دے مقصد تقریباً جتوئی شہر کنوں 10 کلومیٹر دور ہے۔ اے ݙیہدے پئے ہو ماحول۔ مین گیٹ پرلے پاسوں ہے، اے ݙوجھا گیٹ، اے وی بند ہے۔ مسجد فی الحال ایں ٹائم بند ہے۔ اے اے سی لڳے پئن۔ اے ݙیہدے پئے ہو۔ اے جیڑھی سیڑھی ہے، اے اتلے پاسے جیڑھے بندے ویندن، او ہے سیڑھی۔ مزید اے ڄل تے تہاکوں ݙکھیندے پیوں ماحول۔ اے اتے آ ڳیوں۔ اے گیٹ بند ہے کیونکہ اے ݙیہدے پئے ہو، اے اتلے پاسے دا۔ مین گیٹ ہے، ݙیہدے پئے ہو، مین گیٹ ہے۔ ماحول ݙیہدے پئے ہو ماشاءاللہ اتے دا۔ رش اے عوام دا، کیونکہ گرم ٹائم ہے تے ایں واسطے کجھ رش کم ہے، ݙیہدے پئے ہو۔ عوام دا کجھ رش بڑا ہے، کجھ زیادہ تھی ڳئے رش۔ تے پودیاں دا ماحول چیک کر گھنو، اے پودیاں دا ماحول ہے۔ تے ہݨ چلدے پئے سے اساں، تہاکوں او مینار ݙکھویندے پیوں مسجد دا۔ ہݨ چلدے پئے سے اساں، مینار ݙکھویندے پیوں تہاکوں۔ اساں ہݨ اتھائیں رک تے، تے ہݨ تہاکوں مینار دا وزٹ کرویندے پیوں۔ اے مینار ہے سامݨے ݙیہدے پئے ہو، بڑا ہی خوبصورت ہے ماشاءاللہ۔ تقریباً اٹھ سپیکر لڳے کھڑن، چار تلے تے چار اتے۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت ماحول ہے، اے ݙیہدے پئے ہو۔ اے ماحول ݙیہدے پئے ہو سیڑھیاں دا۔ ماشاءاللہ، بڑا خوبصورت ماحول ہے مسجد دا۔ اے بھائی جان ٻوٹیاں کوں پاݨی ݙیندا ودے، ݙیہدے پئے ہو۔ ماشاءاللہ، پودے کوں پاݨی ملدا پئے۔ ہݨ چلدے پئے سے واپس، اے ماحول ݙیہدے پئے ہو، باقی ہݨ واپس گھر والے پاسے چلدے پیوں۔ تے اے کنگریاں کتنا ہی پودیاں دا خوبصورتی بݨی کھڑے ہن۔ تے ݙیہدے پئے ہو۔